ایره سیکو، گوشای ازی ره سیکو، پکوری خود کینگ تیک تاک می‌گیره. با خدا اگه طرف ما یک کم ذره چپ سی کنیم، پوست دان تا میده می‌کنم. ای خیلیم خو ره سیکو، خود کینگ اینستاگرام می‌گیره. با خدا طرفیم چپ سی کنه، پوزشو می‌خورم. ایتو بزنم که ریخ خود جمع نتونه. امیدوار هستم که سر رای ما سبز نشوی. به من میگن کینگ اینستاگرام، خبر داری یا نه؟ به من میگن سلطان اینستاگرام. ایتو بزنم ایتا که با خدا هیچ نام ایتا یادت بره. میاو. ای بابا، حیف که قسم خوردیم که جنگ نکنیم. امی ره باید خوب ادب می‌کردم، اما خیر است، قسم خوردیم که جنگ نکنیم. اما دفعه بعدی اگه بازم سر رایم سبز شد، دان تا میده می‌کنم. ای لامذهب، حیف که عجله دارم. دفعه بعد حساب شی می‌رسم دیگه. اوکی.